اے کدگی نا شان دیر کوئی پوگی دراتکگا انگا نرساں۔ کدگی نا انگا گارا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ڈاٹے، وشے برابر ہے۔ کدگی نا دیر کتا۔ جوڑ وشے۔ شکر اللہ ءِ وشے برابر ہے تو۔ اللہ ءِ وشے۔ شما لیٹ ہے۔ مارا راہ لیٹ کتا۔ رود بنا چہ یک راوگ انت، شان زوال کتا، دنیا یا کی کنن کتا۔ من پکا بھی ان وصل زوال کتا۔ مئے ملک توکا شری دروگے۔ گنتر کنا۔ آؤ۔ شان دلا ما شرتے کنگا۔ ارے کہ ورگا ہے نا۔ ادا گنتر کنا۔ اول انگا کم کانڈ کانڈ دیتا، انو راہ جام کتا، سائیکلے گاڑی، گاڑی آگا بھی سائیکل نہ گوزی۔ ٹریفک بوتا، لتے زامباد اوشتاتا بوتا، ما کدگی بوتا، زامباد انی پشتا اوشتاتگی۔ ما زانتا شمارا ہمے رود بن راہ داگے۔ او۔ شما بارے وانگ حالاں بدے، شمارا وانگ چہ شمپد پہ۔ شمپد مان بوتا، بلکہ میں کتاب، شمپد مان بوتا کتاب تو۔ نہ، نہ، شما بارے چی یاد کتا؟ چی یاد؟ چو ہرچی یاد کنگی بوتا نا، ما درو یاد کتگا۔ نہ، نہ، من دیم روگی ہم سر شما چی زانے، چی نزانے۔ شمپد مانا ہمیش ہیں، ہو۔ ہاں، گنداں، او دا شمپد ما نوانتا گونا، ہمیں واسطہ سمجھا کار نہ کو۔ مطلب، ما سائنس سرا نا، انچو ریسرچ کتا، ہمیچو محنت کتا کہ منی جند روچا بچاری، ٹیم بے اندازہ من ابھی کہ ٹیم چیز چکے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ من اچھے گھڑی گونے۔ ما دستا چو گھڑی سرا ایر بکنا نا، ما زاناں ٹیم چیز چکے۔ ماشاءاللہ۔ شما ریسرچ کتا وانتا سائنس۔ ہاں، محنت پر ٹیٹ کتا۔ ماشاءاللہ، شما چیز کے یاد کتا۔ ہاں۔ خود وت ما وانتا، ہو۔ نا، یہ بی بی کہ شما وت بزانے پت بزگیا رو، بری من پسے با کتا، بری گوکے با کتا، شما واسطہ میں وانگ ہے گا، ماشاءاللہ شما چیزے بزانے وت واسطہ یاد کرے۔ ہاں۔ شپا پاساں بوست کتا، ما یاد کپتے میں پتا گوک و اشتر پاس با کتا، مارا پورا پسانی پینگک میں گوشاں اپنے ٹیم تو گپت کشاں کتا، با کنگا برتگا۔ یہ کسانی شیطانی ہوتا۔ ایشی کسانی، کسانی شیطانی اودا کتا۔ کسانی شنے گپتگاں گوٹا، بارے چتو کتا، اے بلاہیں شیطانی تو من نزانتا، بارے وانی نہ وانی۔ شر جوڑ ہے۔ ہاں، نو شیطانی نہ۔ اودا شیطانی نہ کتا، شر کتا۔ اے ماشاءاللہ، انگا ٹیٹ تری منا چ ٹیٹ تری ہو۔ کسانی اچھی نابود دیوتا۔ ہاں۔ شر جوڑ ہے۔ برابر ہے۔ ہاں۔ الحمدللہ، شر ہے۔ نو ٹیم 2 بجے، شما تاچ کے آرام کنے، مانی رواں پدا کاں۔ شر۔ بس شر۔ شر جواب ہے۔ ہاں۔ ابا چتو زانت کہ ٹیم 2 بجے؟ من وت حیران آں، چتو زانت؟ گھڑی الانک نہ چارتی۔ گھڑی جندی دستا نہ یا۔ دستا نہ۔ تئی گھڑی اوں نہ چارے۔ منی گھڑی پر دیم انگور، منی گھڑی ٹیما نہ زان۔ لوگا اوں گھڑی نہیں کہ مردم شش گھڑی چارے تو ٹیم بزان۔ زندگی جاگہ گوشتے نا۔ پدا اوں ٹیم 2 بجے۔ ٹیم پدا چارے، ٹیم 2 بجے۔ ارے جست کنگی اے گپے بارا۔ کہ مارا گتے چو ٹینشن ہو کو۔ ما ہمے گپ جو کہ ما سائنس بارا انچو ریسرچ کتا، تو گو کہ ما روچا بچارا ٹیم چچکے، من گو من دستا گھڑی سرا ایر بکنا ٹیم چچکے۔ ما پتا ہچ نہ چارے ڈائریکٹ شتے کشے بھائی، بھائی 2 بجے، 2 بجے۔ 2 بج بو۔ میں اوکے دروگ تا بس۔ چی کنے دگے؟ وانا گو دا کوجی۔ وانا۔ مپتا من تو آتکے انگتا وہاں کو بہتر رہتے ہیں، ہوٹل موٹل نا بنشتے ہیں، دا اے دوئیں روچے چھٹی ما ہمودا بوازیں نا وشتا۔ سک گرمی میں مکہ والا، ما تو بس سگیں دا۔ ما چی گوشاں ما؟ میں زبان نیتی دگہ گپے است گوشنتی۔ اش چی؟ معمولات زندگی و چی و چی و چی، میں تی وانگ ہمیشہ ما تی تئی زندگی بارہ شری سر نزانے۔ آو گندے بلے سر من پتا شمپد نام کے۔ شمپد؟ شمپد چی؟ شمپد ما کتاباں تو گمان ہوتا، شمپد ما ہوتا، شمے کتاب ما ہوتا۔ اندا میگا آک مان ہوتا شمپد۔ شمپد۔ ہاں، شما پاد آتکے؟ ہاں، آؤ۔ ہاں، شما آرام کو۔ آؤ، کم چامی گرم کو۔ شر بھائی پہ۔ کیا ہوا؟ ما سائنس ءِ بارہ ریسرچ کتا وانتا چو۔ تو ڈائریکٹ گو کہ ٹیم 2 بجے، اے چون؟ اے انچکیں گپے نہ، 2 بجے لینا کاری۔ ہاں۔ ہمے گپا پریشان تے۔ ما حیران تو ترا گھڑی دستانی تو انچو ڈائریکٹ ٹیم گو 2 بجے پر رندا ٹیم چارتا۔ واقعی 2 بجے۔ 2 بجے۔ ہن 4 بجے آئیں لین بورتا۔ یارے کلام بیجان۔ بیدا بھی ٹیم ٹائم فکس ہاں، ٹائم ٹیبل۔ ہاں، گندے بٹن سرا وقتا وا۔ ادا یہ سیکنڈ ہوں قضا۔ مرچاں واقعی سک لوڈ شیڈنگ کنگا، ما اتکا باغ ماغ چہ مورتے۔ اے ملک ہمیش۔